اي مسٽر، ٿورو ڏسي ته هلندو ڪر. توکي سينيئر سان ڳالهائڻ جي تميز ناهي؟ تون آهين سينيئر؟ ها، مان انٽر جو شاگرد آهيان ۽ تون فرسٽ ايئر جونيئر. انٽر جو شاگرد؟ ڀليا ته ڪونه ٿا لڳن انٽر واري جا. اسان ليڊر آهيون ليڊر. جيئن اسان جي مرضي هوندي نه ائين هلنداسين. تون ڪير ٿيندو آهين پڇڻ وارو؟ پاڙهو پٽ پنهنجي پڙهائيء تي توجه ڏي. هل هاڻي هل نڪر ڊاڪٽر هل. ان ليڊر جو بندوبست ڪرڻو پوندو هاڻي. Sir may come in? Yes. Sir هڪ اسٽوڊنٽ آهي الائي جي نالي سان مان وڃان پيو مون سان بدتميزي ڪئي اٿئي. اڇا. جي سر. ٺيڪ آ اچ ته ڏسون ٿا. هي آهي اهو اسٽوڊنٽ؟ جي سر اهو ئي آ. هي ڪاليج آ، درسگاهه آ، هتي تعليم ڏني ويندي آ، هتي غنڊا گردي ناهي هلندي، ٺيڪ آ شاگردا، شاگردن وارا هليا ڪر، شاباس آئنده اچين ته شرافت سان ايندو ڪر، ٺيڪ آ. اهڙا سر ڦريا ڪڏهن ڪڏهن اسان جي ڪاليج ۾ شاگرد طور ايندا آهن ۽ پوء اسان جي تعليم جي مٿي ۾ سور ٿي لڳندا آهن. ٺيڪ آهي تون پنهنجي پڙهائي تي توجه ڏي. ٺيڪ آهي اوڪي. هي ڪير آندو اٿئي؟ سائين توهان ته چيو ته شرافت سان اچان، هي منهنجو سئوٽ شرافت. جيڪڏهن تعليم حاصل ڪرين ها ته منهنجي چيل شرافت کي سمجهي سگهين ها. مان توکي نالي جي شرافت سان نه چيم. پر شريفن واري شرافت جي لاء چيومانء ته شرافت سان اچجانء. شرافت، نالو ته تنهنجو شرافت آ، پر پنهنجي سئوٽ کي شريفن واري شرافت جي باري ۾ سمجهائي ڇڏ ته شرافت سان پنهنجي تعليم تي توجه ڏي. سر انشاء الله ضرور ان کي مان هدايت ڪندس. جيترو ٿي سگهيو آهي اسان کان وڏو سينيئر آ پر انشاء الله هاڻي ڪاليج ۾ شرافت سان ايندو انشاء الله. سر مان به توهان سان واعدو ٿو ڪيان. آئنده جڏهن به ايندس شرافت سان ايندس. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي thank you. اگر توهان دوستن کي به اسان سان ۽ سائين ذوالفقار سان گڏ ويڊين ۾ ڪم ڪرڻ جو شونق آهي ته پوء اسان جو واٽس اپ ڏنل نمبر ڏنل آهي ان تي ضرور رابطو رکندا ۽ رڪارڊنگ محرابپور ۾ ٿيندي آهي جنهن به دوست کي شونق هجي اسان سان رابطو رکي مهرباني.